الرحیم۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا دوست محمد عمران۔ تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بزدار ولاگ آفیشل۔ میں جیسے کہ میں اپݨے تمام ویوراں کوں ݙسایا کہ میں تہاݙا دوست محمد عمران، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بزدار ولاگ آفیشل۔ میرے چینل کوں سبسکرائب کرو تے میری ویڈیو کوں لائک کرو، شیئر کرو۔ اے دوستو، گاݙی کم کریندی پئی ہے۔ تے میں جیویں پہلے ہک ویڈیو دے وچ ݙسایا اپݨے تمام ویوراں کوں کہ ٻیلی کرین گاݙی کم کریندی پئی ہے، سیم نالے دی ٻیلی کھٹائی تھیندی پئی ہے۔ ٻیلی اپݨے تمام ویوراں کوں، دوستاں کوں ݙکھائنا۔ اتھاں اساں ڳئے تے اوں ٹائم گاݙی کم بند کیتی کھڑی ہے۔ اے گاݙی اتھوں کنے اتھاں آئی کھڑی ہے، اتھاں کم کریندی پئی ہے۔ اساں اپݨے تمام ویوراں کوں، تمام دوستاں کوں ݙکھینوں کہ کیویں کم کریندی پئی ہے، کینجھے طریقے نال کریندی پئی ہے۔ او تہاکوں ݙکھیندے ہیں تے ایندا وزٹ وی کرویندے ہیں۔ ہک پروں لڳی کھڑی ہے، او وی کھاٹی کریندی پئی ہے۔ او وی تہاکوں ڄل ݙکھیسوں تے اے وی ݙکھیسوں۔ دوستو، اے ساݙے علاقے دا ہک سیم نالا ہے، جیندے وچ کوہ سلیمان دے پہاڑیں کنے جیڑھا سیلابی ریلا آندے، بارش تھیندی ہے، سیلابی ریلا آندے، او سدھا کوہ سلیمان دے پہاڑیں کنے دوڑدا ہوا ایں سیم نالے دے وچ آخری ٹکر ایں سیم نالے چ مریندے۔ اے سیم نالا ولا گھن ویندے اپݨا جامپور والی سائیڈ دے اُتے۔ اے ݙیکھ گھنو۔ اے سیم نالا آخری جامپور والی سائیڈ تے گھن ویندے۔ ایندی ہݨ کھاٹی تھیندی پئی ہے تاکہ ایندے وچ کل کوں کوئی پاݨی جو آوے نا، پاݨی تاکہ علاقے دے وچ نقصان نہ کر سڳے، ہیں واسطے ایندی کھاٹی تھیندی پئی ہے۔ اساں اپݨے تمام ویوراں کوں ݙکھانے ہیں، دوستاں کوں ݙکھانے ہیں۔ ساݙے علاقے دے وچ اے سیم نالا ہے، ایندی کھاٹی تھیندی پئی ہے۔ تاکہ آبادیاں دی، علاقیاں دی بربادی، نقصان نہ تھیوے، ہیں واسطے ایندی کھاٹی کریندے پن، تاکہ پاݨی جامپور دو خوشی خوشی سیم نالا کڈھ ونڄے، عذاب نہ ݙیوے پاݨی کوں۔ اے ݙیکھ، تل دے وچوں مٹی کڈھدی پئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اے گاݙی کم کریندی پئی ہے، اساں اپݨے تمام ویوراں کوں، تمام دوستاں کوں ݙکھاوݨ خاطر تے ویڈیو بݨیندے پئے ہاسے، بݨائی وی سے۔ اساں اپݨے تمام ویوراں کوں، تمام دوستاں کوں ݙکھیسوں۔ اساں اپݨے تمام دوستاں کوں جانکاری وی ݙتی ہے کہ اے سیم نالا ہے، کوہ سلیمان دے پہاڑاں تے جیڑھی بارشاں تھیاں، ولا اوندا یعنی کہ جیڑھا ہک سیلابی ریلا آندے، ریلے دا پاݨی سدھا ایں سیم نالے دے وچ آن کے داخل تھیندے، موجود تھیندے۔ اوں پاݨی کوں روکݨ واسطے، کنٹرول کرݨ واسطے پاݨی ایندا سدھا جامپور لڳا ویندے، جامپور ونڄ ڈھاندے نہر دے وچ۔ اوکوں کنٹرول کرݨ واسطے گاݙیاں لائیاں ڳن تاکہ ایں پاݨی کوں کنٹرول کیتا ونڄے، تاکہ سیلابی جیڑھا ریلا ہے، آبادیاں دے وچ نقصان نہ ݙیوے۔ ہیں واسطے سیم نالے دی کھٹائی تھیندی پئی ہے۔ اساں اپݨے تمام ویوراں کوں، تمام دوستاں کوں ݙکھاندے پیوں۔ ساکوں ݙیسو ہݨ اجازت، ملدے ہیں نیکسٹ ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔